خلوص نيت سي پاڪستان ڪا حامي اور وفادار رهون گا. خلوص نيت سي پاڪستان ڪا حامي اور وفادار. جسٽس رٽائر مقبول باقر سنڌ جي نگران وڏي وزير طور قسم کڻي ورتو آهي. گورنر هائوس سنڌ ۾ نگران وڏي وزير جي حلف برداري تقريب ٿي گذري، جنهن ۾ سنڌ جو اڳوڻو وڏو وزير سيد مراد علي شاهه، سيد قائم علي شاهه، سيد مظفر حسين شاهه، سنڌ ڪابينا جي اڳوڻن ميمبرن شرجيل ميمڻ سميت peoples party ۽ M Q M جي خواجه اظهار الحسن، doctor Farooq Sattar, G D A اڳواڻن توڙي سفير ۽ ڪامورا به حلف برداري جي تقريب ۾ شريڪ ٿيا. Governor Sindh Kamran Tessori justice retire Maqbool Baqir کي نگران وڏي وزير طور عهدي جو حلف کڻايو. جسٽس رٽائر مقبول باقر نگران وڏي وزير طور حلف کڻڻ کان پوء نگران ڪابينا لا مشاورت ڪندو. رپورٽ، راهب ڳاهو، عبرت نيوز، ڪراچي.